هذه ماشي دار، هذا قصر تجري فيه الخيل. مرحبا بكم في قناة الرباعي الاصطناعي وال memes reaction وكل ما هو تافه. قمت بعسل المفيد صنع مقاطع مضحكة وسرقت أيضا بعضها من المنافسين بسبب الكسل. أتمنى أن يعجبك المقطع. لايمت 100 مليون باه نتزوج. وليدي اشغي طونوبيل نركبو كامل، خير ما تتزوج وتركب وحدك. واش هذا خبز بايت؟ لا يا راح يقعد معنا شوية ويروح. بابا اعطيني 5 ملايين نشري تلفون. انت كيما راك جبتك بالفين كاوكاو. لا لا. الحاج علاش مازال ما تزوجتش؟ كيفاش عرفتيني ما مزوج؟ ميدا ازرب، عيط la police. ازرب يا جدك حنموت. إذا وصلت إلى هذه المرحلة اترك لي تعليقا جميلا مثلك، لأنني أتعب مع حاسوب الهرائي واتصالات الإنترنت العينة. يا الحاج البشير، 50 عام وانت تكيف الدخان، كل يوم تهدرهم كون عندك مرسيدس ولا اودي. تحياتك كامل، لا دخان لا شمه، ورينا المرسودس اللي راك كاسبها. وين راك ديني يا حاج؟ نديك الجنين تشوفيها. هذه ماشي دار، هذا قصر تجري فيه الخيل. هيا دلاع عندنا يتباع. شباب الدلاع هذا الحاج. شباب كيما دلعتك. الحاج نخدم لك ال faïence ب50,000 للمترة، راني ساعدتك. يا بابا راك خوفتني، قول لي واش لقى عندك الطبيب؟ الرخيص لقى عندي 200,000 في الجيب داها. جيت نحوس على اللي حط فيديو يقول باللي انا من الجلفه. لقيت فار ميت نشكي بيكم. معليش خالص علينا. شفتك كي درت الفار في الماكلة، اعطيني واحد باه ندير كيما نتايا. يا صاحبي اسمح لي، بقى لي صرصور واحد نسق قهوة به. هذا طاح لي قلمي، ارفديه ربي يحفظك. اخرج قاود عليا.